کشفت داد جمادهی حسنین جانی فاطمہ حسنت جمیع و خصالهی یعنی محمد مصطفیٰ صلو علیہ و آلہ یعنی محمد مصطفیٰ صلو علیہ و آلہ ہر کوئی اپنا ہر کوئی اپنا یار رچھاوے اپنا من پرچاوے کسی دا سجدہ تیچ نگر ول کوئی ہیر دا چاک صداوے کوئی لیلا دے گن گاوے مگر آدم ساڈا سجدہ اوتھے او جتھے کعبہ بھی چک جاوے جتھے کعبہ بھی جھک جاوے یا رسول اللہ یا حبیب اللہ یا رسول اللہ یا حبیب اللہ تنم تنم فرسون نہ جا پارا زے ہجرا یا رسول اللہ تنم فرسون نہ جا پارا زے ہجرا یا رسول اللہ سیاں یا رسول اللہ زے کرتا خیش حیرانم سیا شکروے اسیانم پشیمان یا رسول اللہ لاج رکھ
ਸਵਾਲੀ ਨੂੰ
Yeah.
فقیر کی داستان